بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا تربت ءَ ہم لاک ڈاؤن ءِ سبب ءَ نیک ءُ بابرکتیں رمضان شریف ءِ ماہ ءَ گریب ءُ نیزگار سک اڑ ءُ جنجالانی آماچ اَنت۔ یک نیمگے ءَ روزگار ءِ نہ بوگ ءِ گم ءُ دومی نیمگ ءَ دپ بوج، شپ ءِ شام ءُ سحور ءِ ورگ ءِ واستہ پوریاگر ءُ گریب پریشان ءُ سک تکانسر اَنت۔ تربت ءِ الخیر الناس ٹرسٹ ءِ باسک وتی مدت وت اے گرم ءُ روچگی روچاں ہم کیچ ءِ جتا جتائیں دمگاں گریبیں مردماں راشن دیگ ءَ اَنت۔ اے بابت ءَ انجمن تاجران ءِ سینئر کمک کارمستر ءُ الخیر الناس ٹرسٹ ءِ کارمستر حاجی کریم بشک ءَ گوشت۔ سرفراز صاحب، اولاً ما شمے استیں منتواراں اور وش نیوز ءِ کہ آئی اتکا مرچی استیں مئے کیمپ ءَ را وزٹ کتا اور مئے استیں آواز ایں کہ دنیا ءِ کونا کونا ءَ مئے آواز ءَ رسینی۔ خیر الناس ٹرسٹ ءَ یک روچے نئے، دو روچ نئے، آسیں تقریباً گوستگیں 20 30 سال ءَ کار ءَ ایں۔ سیلاب بہ باں یا کہ استیں طوفان بہ باں، زلزلہ بہ باں، یا اور اب رمضان ءَ، ہر رمضان ءَ خیر الناس الحمدللہ آ خیرات کاں، گوک کشی اور راشن ءِ شکل ءَ ہم مخلوق ءَ را داں۔ اور دومی ایشی کہ گد ءُ پوچ، کفن دفن، ایمبولینس سروس، الحمدللہ درو خیر الناس ءِ ہستاں۔ اور مئے کوشش ہمیش ایں کہ ما مخلوق ءَ را گیشاں چہ گیش ریلیف بدیاں۔ اور انو خاص کر اے کورونا ءِ معاملہ اتکا، کورونا ءِ معاملہ ما اولی ما وتی استیں پیس کہ بنائینتا، ما تقریباً 500 بیگ مخلوق ءَ را داتا اور ہر بیگ تقریباً 3000 ءِ بوتا۔ اور انو دومی مئے سیکنڈ پیز شروع ایں، اے پیز ءِ توکا تقریباً انو 400 ءَ چہ ما برز بیگ بنائینتا۔ اور آ ہم انچو 2500، 3000 تقریباً ہر بیگ ءِ قیمت ایں۔ اور اے درو استیں تعاون ہما مخیر حضراتانی کہ مئے استیں دکاندار بہ باں یا ادے مئے ڈاکٹر بہ باں یا دگہ وکیل بہ باں یا انجینئر بہ باں یا کجام استیں آفیسر بہ باں یا صاحب ءُ ثروتیں ءُ سیریں مردم بہ باں، آہانی بھرپور تعاون استیں گوما کتا اور ہستیں۔ اور مئے کوشش ہمیشی کہ اے استیں جاری ایں، اے نہ کہ تا چدا ہینڈ ایں۔ ما انشاءاللہ کوشش کناں ہر چیز کہ مارا رسی چا مخیر حضراتانی طرفا چی، اور ما کوشش کناں کہ مارا بایدیں بدیاں۔ اور وقتے مارا کہ رسی ما گڑا استیں، ایشاں غریب ءُ بزگار کہ مئے استیں ہند ءُ دمگاں نشتگاں، آ بے روزگاراں، آ استیں، مرچی باندا ہمے لاک ڈاؤن ءِ وجہ چی ما کوشش کناں کہ ہما بزگ ءُ غریبانی لوگاں ما برسینن۔ باید ہمیش انت نیکی ماہ، لاک ڈاؤن، بے روزگاری ءِ نگیگی وہداں ہر کس وتی وتی دمگانی گریب ءُ نیزگاریں کہولانی مدد ءُ کمک ءَ بکنت۔ عکس کش اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔